السلام عليكم ورحمة الله. الحلقة ديال اليوم إن شاء الله غادي نهضروا على l'enregistrement des opérations d'achat et de vente et principalement غادي نهضروا على la facture doit et la facture avoir, l'établissement ديال هاد les factures ou en même temps غادي نهضروا على l'enregistrement comptable ديال هاد les factures. دونك أول حاجة كنتمنى من الناس اللي كيشوفوا هاد الفيديو أول مرة يديروا ابوني ويفعلوا الجرس باش يتوصلوا بكل جديد. درس مهم بالنسبه للناس اللي عندهم السنه اولى في جامعيه سيونس ايكونوميك. Donc l'enregistrement des opérations d'achat-vente, marchandises, matières premières et fournitures, marchandises, biens et services produits. Donc l'achat et la vente soit deux opérations différentes. Donc soit كنشري soit كنبيع. دونك ملي كنشري دونك كنتعامل مع ان فورنيسور وملي كندير لي فونت كنتعامل مع لي كليون ديالي. Donc mais il reflète une même réalité, à savoir le transfert de propriété de vendeur à l'acheteur. Donc الملكيه ديال واحد لو بيان كتنتقل من عند البائع على عند الشاري. دونك انا مشيت شريت مثلا هذا البيسي هذا، دونك الملكيه ديالو غادي تنتقل من عند الفورنيسور ديال لي زورديناتور لعندي. Donc l'enregistrement de ces opérations dans les comptes du vendeur et de l'acheteur exige au préalable l'établissement d'un écrit dressé par le commerçant. Cet écrit constate le montant que le client doit au fournisseur. Ce document s'appelle la facture. Donc l'opération d'achat, normalement on va le tracer par une pièce justificative qu'on appelle la facture. Donc c'est une pièce justificative à la comptabilité de deux partenaires économiques, que ce soit pour l'acheteur ou pour le vendeur. La facture doit être pour les deux opérateurs. Donc le vendeur, c'est une opération de vente, il est comptabilisé à la vente, la comptabilité d'Yalou, et vice versa, l'acheteur est comptabilisé à l'opération parmi les charges d'Yalou. Donc la présentation de la facture d'achat-vente, la facture est une obligation fiscale et une source d'information importante. La facture, c'est une obligation fiscale, c'est-à-dire l'administration des impôts a obligé tous les opérateurs travaillant avec une facture. C'est une source d'information importante, c'est-à-dire qu'elle fait de la facture, les quantités, le prix unitaire, le montant de la TVA, etc., etc. Donc la loi numéro 30/85 relative à la TVA stipule dans son article 37 relatif à la facturation que les personnes effectuant les opérations soumises à la taxe sont tenues de délivrer à leurs acheteurs ou clients des factures aux mémoires sur lesquelles elles doivent obligatoirement mentionner, en plus des indications habituelles d'ordre commercial. Donc, comme prévu par l'article 37 de la loi numéro 3/85 relative à la taxe à la TVA, la facture doit contenir un certain nombre d'informations. C'est-à-dire que la facture, c'est qu'on fait soit des informations d'ordre général, terme de facture, numéro de la facture, nom, raison sociale, adresse, patente, le numéro d'identifiant à la TVA, le numéro de téléphone relatif au vendeur, nom et adresse du client. C'est-à-dire que le fournisseur, se donne la facture, fait un papier en tête. Il fait numéro de la facture, le nom ou la raison sociale, c'est-à-dire le nom de la société l'adresse ديالها, numéro de la patente اللي ولينا كنسميوها دابا la taxe professionnelle, l'identifiant fiscal ou numéro de téléphone, numéro de RC, etc. ou le nom et l'adresse du client. L'information comptable, c'est l'objet vendu, c'est-à-dire la désignation. La quantité, emballage, frais de port, c'est-à-dire frais de transport, etc. Info sur la TVA, c'est-à-dire le taux de la TVA, 7, 10, 14, 20, le mode de règlement, par chèque ou l'espèce ou la par traite, etc. Et les réductions commerciales et financières. Comme vous savez, les réductions commerciales et canines, c'est le remise, rabais, ristourne et l'escompte. Exemple d'une facture. Voilà, on a de la facture par exemple. On a le nom du fournisseur. On a le client qui sera le fournisseur. Suivant la commande qui est la date X, la facture numéro telle,
la date, la taxe professionnelle du client, le code du client. On a le code d'article, désignation, c'est-à-dire شنو شرينا شحال ديال les pièces شرينا مثلا شريت ordinateur 10 le prix unitaire ديال هذا l'article le taux de la remise et total. هنا غادي يعطيني المونطون اور تاكس مثلا الا كانوا عندي هنا 10 ديال لي زارتيكل التوتال ديال هاد 10 ديال لي زارتيكل غادي يخرج لي هنا المونطون ديال لا تي في ا سولون لو تو تي في اللي استعملنا الا كان 20% دونك غادي يكون عندي هنا 20%. نيت ا بي تي تي سي سي لو مونطون اور تاكس بلس لو مونطون ديال لا تي في ا. دونك هنا شفنا واحد ليكزامبل ديال لا فاكتور. دابا غادي نشوفو comment on va faire l'enregistrement des factures d'achat vente, ce qu'on appelle la facture doigt, parce que les types des factures on a la facture achat et la facture doigt et la facture avoir. La facture doigt هي la première facture اللي كيدير لنا الفورنيسور lorsque كنشريو عنده شي سلعه ملي كنشريو ان ارتيكل. و la facture avoir donc هذا c'est un cas spécifique ولا un cas spécial. مثلا انا شريت واحد 4 ديال لي زورديناتور ولقيت واحد فيه ديفو دونك هنا كنعيط على لو فورنيسور ديالي. عندي جوج ديال الحلول، يا اما كيدير لي اون فاكتور افوار وكنرجع ليه الارتيكل، يا كيما كيعطيني ان غابي سويت هذاك لو ديفو يعني كيصيفط لي واحد لا غوميز واحد الغابي كبير كينقص لي من الثمن ديال داك الارتيكل باش نقبلو عنده. Donc l'enregistrement des factures sans réduction ni majoration. Donc هنا ما غادي نديرو دي زونغوجيسترومون ديال لي فاكتور عاديين. عندنا l'hypothèse الاولى ولا l'exemple الاول. Donc le 15/2/94 l'entreprise Saïd vend des marchandises à monsieur Ibrahim en espèces. Donc le montant هو 2430 درهم. Donc هنا ما درنا لا لي ريميز ما درنا لا تي في. Donc opération عاديه باش نشوفوا لي كونط اللي غيستعملنا. pour Brahim هو لو كليان اللي شرا عندنا. دونك براهيم شرا سلعه دونك غادي ديبيتي لو كونت achat de marchandises 6111 وغادي كريديتي لا كاس puisqu'on a dit en espèces 2430 et 2430. facture numéro voilà le numéro ديالها S34. pour Saïd il s'agit d'une vente. donc Saïd باع دخلات الفلوس donc on a débité le compte ديال لا كاس. بالنسبه للناس اللي باقي عندهم مشكل شنو هما لي كونط اللي خصني نديبيتي وشنو هما لي كونط كريديتي قلت لكم ترجعوا للدروس اللي درنا من قبل اننا شرحنا بالنسبه لي كونط داكتيف لوغ فالور اوغمونط او ديبي اي ديميني او كريدي. بالنسبه لابراهيم بويسكو خرج الفلوس لا كايس سي ان كونط داكتيف القيمه ديالهم كتنقص في الكريدي. بالنسبه لسعيد بويسكو دخل الفلوس دونك سي ان كونط داكتيف اللي القيمه ديالو كتطلع في الديبي. بالنسبه لي برودوي فونت دو مارشانديز القيمه ديالهم العكس ديال لي كونط دو شارج القيمه ديالهم كتطلع في الكريدي وكتنقص في الديبي puisque c'est une vente de plus donc on va créditer le compte. هنا في les achats les comptes de charge العكس ce sont des comptes اللي كيخدموا بحال لي كونط داكتيف القيمه ديالهم كتطلع في الديبي وكتنقص في الكريدي. donc c'est un achat de marchandises c'est un achat de plus donc on va débiter le compte 6111. Deuxième écriture ou la deuxième hypothèse, le cas où le règlement est par chèque bancaire. هنا ملي كيكون عندنا الريغلومون بار شيك بانكير سي لا ميم شوز او ليو اننا نستعملوا لو كونت ديال لا كاس غادي نستعملوا لو كونت ديال لا بنك. بالنسبه لاشتور سي ان كونت داكتيف اللي القيمه ديالو غادي تنقص بويسكو خلصنا بار شيك. وبالنسبه لو فوندور سي اون رونتري دارجون دونك غنديبيتيو لا بنك. Troisième cas, le vente au compte, c'est-à-dire le vente à crédit. هنا les mêmes écritures sauf en remplaçant le compte caisse par le compte fournisseur pour monsieur Ibrahim et le compte client pour l'entreprise Saïd. نرجعوا les écritures اللي كانوا عندنا قبل ملي كيكون عندنا واحد لاشا à crédit donc هنا غادي نديبيتيو بالنسبه لابراهيم achat de marchandises وفي الكريدي غادي يكون عندنا لو فورنيسور يعني شرينا من عند لو فورنيسور باقي ما خلصناش. لو فورنيسور سي ان كونط دو باسيف القيمه ديالو كتطلع في الكريدي. بالنسبه لسعيد
Au lieu de débiter la caisse, on va débiter le compte client. C'est une créance chez Saïd, donc chez Brahim, غادي débiter le compte client 34 21 clients, on va créditer la vente d'IL. Le compte client c'est un compte d'actifs circulant, القيمة ديالو كتطلع في الديبي وكتنقص في الكريدي. Donc juste un rappel que les comptes d'actifs, donc عقلوا مزيان que les comptes d'actifs القيمة ديالهم كتطلع في الديبي وكتنقص في الكريدي. Les comptes de passifs القيمة ديالهم كتطلع في الكريدي وكتنقص في الديبي. بالنسبة لي كونت دو شارج القيمة ديالهم كتطلع في الديبي وكتنقص في الكريدي. وبالنسبة لي كونت دو برودوي القيمة ديالهم كتنقص في لو ديبي وكتزاد في الكريدي. دونك هنا غادي نديرو لونغوجيسترومون ديال لي فاكتور كي كومبورتون دي ريدكسيون. هاد لي ريدكسيون عندنا جوج، يا اما غادي يكونوا ا كاركتير كوميرسيال بحال اللي قلنا لي غابي روميز ريستورن، ولا غادي يكونوا ا كاركتير فينانسيير سي ليسكون. ملي كنهضروا على كاركتير كوميرسيال سيتادير كو هاد لي روميز اللي غادي يكونوا ولا هاد لي ريدكسيون، هاد النقصان ديال الفلوس اللي غادي يكون عنده علاقه بالسلعه. ومني كنهضروا على ليسكونت فعنده علاقه بالخلاص. مثلا انا شريت واحد السلعه عند واحد الكليان، بيسكو انا سي ان كليان فيدال بالنسبه ليه، دونك عطاني غوميز ديال 5%، نقص ليا من القيمه. عليا انا يبيع ليا مثلا ب 10 دراهم، باع ليا ب 9 دراهم ونص، مي انا موالف كنخلصو من بعد شهر، دونك ديجا كيعطيني 30 جور عاد كنخلص. فجا في هذاك النهار اللي صاوب ليا لا فاكتور قال لي الا خلصتيني اليوم غادي نعطيك ان اسكون، سيتادير الا بقيت تسنيت شهر غادي نخلص 9 دراهم ونص، اما الا خلصت في هذاك النهار نقدر نخلص غير 9 دراهم. دونك نشرحوا بعدا شنو هما لي ريدكسيون ا كاركتير كوميرسيال. Donc, on distingue trois types de réduction commerciale. On a les rabais, les remises et les ristournes. Rabais, ce sont des réductions accordées exceptionnellement à un client pour tenir compte d'un défaut de la qualité des marchandises livrées ou de la non-conformité de la livraison. Le rabais qui تعطى les clients في حالة وحدة. Normalement, أنا مثلا خديت واحد ستيلو، شريت ستيلوات زرقين او دومونديت ستيلوات زرقين، و الفورنيسور ديالي صيفط لي ستيلوات حمرين. دونك باش نقبل يبقاو عندي هاد الستيلوات خصو يعطيني ان غابي. او لا شريت شي سلعه اللي كان فيها واحد ديفو اللي صغير ما باينش باغ اكزومبل، وغادي يعطيني ان غابي. دونك غابي نورمالمون كيتعطى غير بالنسبه لي ديفو ولا لا نون كونفورميتي. كيف ما قلت مثلا انا طلبت نشري ستيلوات زرقين وعطاني ستيلوات حمرين او خضرين اكسترا. Les remises. Remises, ce sont des réductions habituellement consenties à tous ceux qui remplissent certaines conditions. Achat de grande quantité. مثلا الا كنتي غادي تشري لي ريميز نورمالمون كيتعطاو بالنسبه للناس اللي كيتعامل، بالنسبه لي غروسيست، الناس اللي كيشريو بزاف. مثلا الا كنتي غتشري ستيلو واحد دونك غتشري ب 30 ريال كيف ما القاعده، ولكن كنت غنشري 100 ستيلو فنورمالمون غنشريهم غير ب 24 ريال. دونك هذه هي لا ريميز. بالنسبه لي ريستورن ce sont des réductions consenties généralement en fonction du volume de chiffre d'affaires réalisé avec le client. هاد لي ريستور نورمالمون ما تيتعطاوش كاع لي كليون، نورمالمون تيتعطاو غير لي كليون فيدال، وكيتعطاو من كاينين. دونك حنا في الكا ديال الخدمه ديالنا عندنا دي كليون ديالنا اللي كيتعاملوا مع شركات، في الاخر ديال العام كيجيهم واحد البونوس. هاد البونوس هو اللي كنسميو لا ريسيون، سيتادير سي اون ريميز دو بلوس. مثلا انت كتشري عند واحد لا سوسيتي واحد دي كونتيتي كبار في شهر واحد وشهر جوج اكسيتيرا اكسيتيرا، في الاخر العام كيعطيوك اون ريميز دو بلوس. هاد لا ريميز كنسميوها سي لي ريستو. هاد لا ريميز سي نورمالمون سي جوست بور لي كليون فيدال. وكيف ما قلنا كو سوا الغابي ولا الريميز ولا الريستورن عنده علاقه بالسلعه، مي اللي غنشوفو من بعد لي ريدكسيون ا كاركتير فينانسيي فعندهم علاقه بحاجه اخرى. Ce sont des réductions consenties à un client qui règle ou qui paye avant la date de l'échéance normale. L'escompte est généralement accordé pour le paiement comptant.
كيف ما قلنا هنا ليسكونت كيتعطى في الخلاص في البايمون. كيف ما قلت بالنسبه لان كليون فيدال ديال واحد لا سوسيتي نورمالمون ديما عنده ان ديلي دو بايمون، يعني ما كيخلص على 30 جور ولا على 60 جور. فهنا الا مثلا لا سوسيتي ولا لو فورنيسور كان محتاج فلوس، فكيطلب من هذاك لو كليون انه يخلص قبل ليشيونس كونتر واحد ليسكونت ديال 1% 2% 3%. جينيرالمون ليسكونت ما كيدوش 3% في لا رياليتي. وان اوتر كونساي بالنسبه لي زيتيديون اللي متبعين معنا، فراه هاد لا كونطابيليتي اللي كنقراو دابا اون جينيرال راه هي نفسها لا كونطابيليتي اللي كنخدموا بها، باسكو elle est normalisée par le code général de la normalisation comptable. c'est-à-dire هذاك البلان كونطابل اللي غتخدموا به في القسم ولا في لونفي راه نفسه باش كنخدموا حتى حنا في الشركه. دونك ما كاينش اختلاف. وهو الكا اللي كنطيحوا فيه بزاف مع لي زيتيديون اللي كيجيو باش يخدموا في هذا الدومين، كيقول لك حنا قرينا هذه الماده ونسينا عليها. دونك راه سي لا ميم شوز. Donc la comptabilisation des factures contenant des réductions commerciales et financières. ندير واحد l'exemple ونساليو هاد الفيديو. Donc exemple. Facture comportant des réductions commerciales et financières. عندنا le 25/3/94 Saïd adresse à son client Brahim la facture numéro S59. فمعلومه دو بلوس سرا توجور الفورنيسور هو اللي كيصاوب لا فاكتور، كاينش الكليون يصاوب لا فاكتور، ديما الفورنيسور هو اللي كيصاوب. دونك هاد لا فاكتور شنو فيها؟ لو مونطون بروت دو مارشانديز، يعني الثمن ديال السلعه هو 2600 درهم. غوميز دو 5%، الا شدينا 2600 وضربناها في 5% تعطينا 130. دونك غادي نقصوا هاد لا غوميز غتبقى 2470 درهم. عطانا ان دوزيام غوميز ديال 10%. هاد 10% راه غتحسبها على النت كوميرسيال الاول ماشي على المونطون بروت، يعني 2470 في 10% غتعطي 247. دونك النت كوميرسيال الثاني في 2223 درهم. دونك هاد لو كليون الا كان غادي يبقى حتى كيف ما قلنا قبيله من بعد شهر عادي يخلص، راه غيخلص 2223 درهم. ولا كان يخلص دابا لا سوسيتي عطاتو واحد لا ريدكسيون فينونسيير اللي كنسميوها ليسكون ديال 2%، يعني 2223 في 2% اللي هي 44.46 درهم، غادي نقصوها غتبقى 2178.54 النت فينونسي. هاد النت فينونسي هو اللي غادي نكونطابيليزي. دونك في لا كونطابيليزاسيون ردوا البال، عندنا اشا د مارشانديز 2223 كيف ما شفنا 2223 هي اللي خرجت لنا نت كوميرسيال اخر، يعني كيف ما قلنا شرينا السلعه ب 2223 درهم. دونك نورمالمون ولكن غادي نخلصو غير 2178. دونك بالنسبه للكليون استافد من 44.46. دونك هذه كتسمى ستان برودوي بحال ربحها. وبالنسبه لو فورنيسور يعني لو فوندور، يعني عوض انه يشد 2223 خسر 44 ديال هاد ليسكونت اللي عطا. دونك غادي نشوفوا لي كريتور كيفاش غادي تكون لي دو. شي لاستور ابراهيم كيف ما قلنا شرا سلعه ب 2223 مي في لا بونك خلص غير 2178. دونك ربح ان برودوي ديال 44.23 44.46. دونك سي ان كونت دو برودوي بحال ربحنا، سي ان اسكونت سي ان برودوي فينونسي. بالنسبه لو فوندور العكس، عندنا بعنا السلعه. دونك هاد 2223 ها فين مشات خصها تكون هنا. دونك بعنا السلعه ب 2223 درهم، مي دخلنا ديال الفلوس غير 2278 درهم. دونك تحملنا اون شارج فينونسيير ديال 44.46 درهم. دونك هذه هي ليكريتور. و لي ماجوراسيون اللي كاينين فهما التي في ا. دونك لي تي في ا و لومبالاج و الترونسبور. دونك في الحلقه الجايه ان شاء الله نحاولوا نشرحوا هاد لي 3 تيب دو ماجوراسيون.
بالنسبة للناس اللي كيشاهدونا أول مرة، فكنتمنى منكم أنكم تشتركوا في القناة وتفعلوا الجرس.